بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كل وعن ذا وضيال من البوا جوكتان سوى البوا مو غيدي سو قارية بكسو دوادة ترتنك القرآن كريم كورباهين تسيتي ترتنك ما انتو حاكو ترتمي هدي ربي رالي كرنقضو موسى عبد الله النور وكو ترتمي يتبانك الدحي وحانا وكسو عدا دوكسيقا سلامة حافظة انتو ذا حافظة كل ميز جوهر نحانا وكو ترتمي دونا تبانك الدحي هدي ربي رالي كرنقضو tartanka quraanka kariimka warbaahinta city inta uu socdo waxa ayno dhaxdhaxadinaya hadii rabbi raali ka noqdo macallin abdiraxmaan yusuf ali sidoo kale macallin maxamed macallin xasan macallin qasim sidoo kale waxa kamida macallimiinta macallin abdisalaan macallin qas sheekh xasan sheekh yusuf oo kamida dhamaantooda macallimiinta magaalada jowhar waxaan ku soo dhaweynayaa muuse si kamida kaga aadan maadaama tartankii wareegii ugu dambeeyey وكنت تتمنى إن شاء الله. بسم الله الرحمن الرحيم نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله تعالى من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد قال رسول الله صلى الله عليه وسلم اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة تشفيعا لأصحابه وقال صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه ilaa maad iska walaalayaal ali in soo kulmiyay fadhigan sharafta badan qof walba ma awoodo inuu fadhigan soo qayb galo ilaa intuu ilaahay oo intuu ilaahay waafajin mooyaanay midaas ilaa ban ummad annina maad loo tuxsinayna shukur iyo maxmi yasin alfa aa maamulaha idaacada city fm iyo tv iyo tv ga city fm marka aad ban u faraxsanahay maanta waxaan galaya wareegayga sadexaad tartanka quraanka kariimka ah allahna waxaan ku baryaynaa inuu ajir iyo xasanaad aanu soo koobi karin macalimiintii iyo inta tartanka inaga qaadaysaba iyo maamulayaasha idaacaddaba ilaahay uu ka siiyo ajir aanu soo koobi karin wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu aba maasiihay muuse cabdullaahi oo ka mid a tartamayaasha warbaahinta city kuran tartamaya tobanka dhexe ee qur-aanka kariimka waxaan ku soo dhaweynayaa macalin cabdiraxmaan yuusuf cali isagana si kelmadda kaga aadan uu halkan kaga soo jeediyey insha allah waxaan leenahay alxamdulilahi uma alxamdulilah awalan ilaahay subxaanah wa tacaala bisha ramadaan la soo gaarsiiyey weliba tobankii ugu dambeysa aan soo gudagalnay waa mahad ilaahay iyo nasri ilaahay subxaana wa tacala na siiyey annaga waxaan leenahay kuwa ka faa'iista lahana mudo bacd allahi waxaan mahad celinaynaa tartamayaasha idaacadda city f m iyo macalimiintii soo bareen qur-aanka iyo agaasimayaasha idaacadda iyo telefishinka city f m oo ayagana halkan isku soo dabarideen iyo guddigaba dhammaanba waxaan leenahay waaba ku mahadsan tihiin waxaan rajaynaynaa insha allahu tacaala maanta inaga inaan ka wada faa'iidaysano khayraad bisha ramadaan ay ka hersan tahay maalmo tira kooban weliba lagu jiro maalmihi ugu dambeyso la rajaynayo inay ku jirto habeenka khayr badan sideetan iyo saddex sano ama in ka badan kasi khayr badan ay ku jirto ilaahay subxaana wa tacaala qur-aankana kusoo dejiyey waa taas sida munaasabada qur-aan kariimka tartankiisa loo qabanayo taas ilaahay subxana wa tacala ina anzalnaa fii leylat lqadri wamaa adraaka maa leylat lqadri leylat lqadri khayru min alfi shahr ila aakhir suura ilaahay subxaana wa tacaala uu waramay fadliga leedahay habeenkan khayrka badan oo ku jira bisha barakaysan weliba aada loo rajaynayo tumanka ugu dambeysa inay ku jirto gaar ahaan watarada aada loo rajaynayo inay ku jirto ilaahay subxana wa tacala waxaan leenahay ana waafajiyo khayrkeeda oo aan la soo koobi karin intuu la egyahay ama wax la maal diyaarsado wixii u khayr badan ah wasala allahu wasalam calaa nabiyina wuxuu mahadsan yahay macalin cabdiraxmaan yuusuf cali oo ka mid a macalimiinta dhexdhexaadinaya tartanka qur-aanka kariimka warbaahinta city waxaan gudagelaynaa saddexdii aayad ee loogu talagalay in la weydiiyo muuse cabdullaahi oo ka mid a tartamayaasha warbaahinta city waana wareegiisii ugu dambeeyey insha allah موسى اقرأ من قول الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين أعوذ بالله من
إني يعدك أن تكون من الجاهلين قال ربي إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى أمم ممن معك أمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين حسبك والآن اقرأ من قول الله تبارك وتعالى إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما أعوذ بالله من الشيطان الرجيم كذلك نقص عليك من أنباء ما قد سبق فقد آتيناك من لدنا ذكرا من أعرض عنه فإنه يحمل يوم القيامة وزرا خالدين فيه وساء لهم يوم القيامة حملا يوم ينفخ في الصور ونحشر المجرمين يومئذ زرقا يتخافتون بينهم إن لبثتم إلا عشرا نحن أعلم بما يقولون إذ يقول أمثلهم طريقة إن لبثتم إلا يوما ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذرها قاعا سفسفا لا ترى فيها عوجا ولا أمتا يومئذ يتبعون الداعي لا عوج له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا حسبك والآن اقرأ من قول الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين أعوذ بالله من الشيطان الرجيم ونمكن لهم في الأرض ونري فرعون وهامان وجنودهما منهم ما كانوا يحذرون وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا
إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون وأصبح فؤاد أم موسى فارغا إن كادت لتبدي بي لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين وقالت لأخته قصي فبصرت به عن جنب وهم لا يشعرون وحرمنا عليه المراضع من قبل فقالت هل أدلكم على أهل بيتي يكفلونه لكم وهم له ناصحون فرددناه إلى أمه كي تقر عينها ولا تحزن ولتعلم أن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. حسبك وجزاك الله خير الجزاء. أهلا وسهلا هي موسى عبد الله النور وكشعر الدكسي السلامة حافظ دكسي السلامة حافظ كلمس وحاول كتر سمية ترانكا لحي أغرانكا كريم كوين في سيسة حدا يأتا سيكسو إلا علي إن شاء الله وحاول سوي ونتيجة وكرد لي كالمها تبتن كي سدح دي وريك وكتر سمية إن شاء الله وحاول قد قلي دونا ترتمها كري أدي ربي رالي في نقضو واتهاي وحاول قد قلي نا وريكي لبعد ترتنكا أغرانكا كريم كوين في سيسة waxa ugu dagaalayna tartamihii labaad ee ku tartamay 19ka dhexe isaga oo lagu magacaabo Cali Xuseen Sabri waxa uu ka socdaa dugsiga Abu Bakar Sadiq xaafada Kulmis magaalada Jawaar waxa uu ku tartamay 19ka dhexe waana wareegiisii ugu dambeeyay tartanka quraanka kariimka warbaahinta City uu kaga tartamo maadaama laba wareeg uu horey u soo tartamay waa wareegiisii saddexaad insha Allah ku soo dhow een Cali Xuseen ha een filanaysa insha Allah فكر كذا. الحمد لله الحمد لله الذي أنزل علينا الكتاب بالشمس وضحاها وأرسل إلينا رسولا كالقمر إذا تلاها ومن تمسك به ما عاش في ضوء النهار إذا جلاها ومن أعرض عنهما يتخبط في ظلمات الليل إذا يغشاها أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وصلوات ربي وسلامه عليه أما بعد وحمد الله يا مقر إلى سبحانه وتعالى أهلا وسهلا هي علي حسين سبرية حنقول قلنا ترتن كنت أنا قلت قلنا حنكشف لوين يا مع عبد الرحمن يوسف علي إن شاء الله بسم الله الرحمن الرحيم الحمد لله العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه المتبعين بإحسان جديد أما بعد فيقول الله سبحانه وتعالى فاستبقوا الخيرات أينما تكون يأتيكم الله جميعا الله سبحانه وتعالى وعمه باغيا من خيراتك لقت النور ركع لنا جلسة من حكمتها إلهي سبحانه وتعالى وحيابون أمرين من خيرك لقت النور أما أنترت أنك سمعينه أما أسكت ديسانه معنا بعضين بعضك لو كل رجلي خيرك مركون لنا إن الله أنت سقابا غابسي ويكون هاتسيهين أنت كسوق قيب بشر يكون هاتسيهين إلى سبحانه وتعالى نحن لنا ميزان كحسنات كبشر رمضان أنك رجيني إنه إن الله قدره وبارك الله فيكم والسلام عليكم ورحمة الله وبركاته أبو ماسين هي مع عبد الرحمن يوسف علي وكم إذا معلمين ترتن ك قبل إيساء نوباهين تسيتي وحن قد قلنا الناس دحدي آيات أما سدحدي السؤال اللي قلت لك قلي إنه ويديو علي حسين سبري وكسعد الدكسي أبو بكر الصديق حافظة كل مساء مقالب الجوار إن شاء الله وأنا وريقي سي وقدم بي ترتنك قرآنك كريمك أعوذ بالله من الشيطان الرجيم
عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم بالسحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون وملئهم أن يفتنهم وإن فرعون لعال في الأرض وإنه لمن المسرفين وقال موسى يا قوم إن كنتم آمنتم بالله فعليه توكلوا إن كنتم مسلمين فقالوا على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم أسقط الآن إغراء قول تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا كل ذلك كان سيئه عند ربك مكروها أعوذ بالله من الشيطان الرجيم ذلك مما أوحى إليك ربك من الحكمة ولا تجعل مع الله إلها آخر فتقعد إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا قل لو كان معه آلهة كما يقولون لابتغوا إلى ذي العرش سبيلا سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا وقالوا وإذا كنا عظاما ورفاتا إنا لمبعوثون خلقا جديدا حسبك والآن اقرأ من قول الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم إن تبدوا شيئا عفوا اقرأ من قول الله تبارك وتعالى وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين أعوذ بالله من الشيطان الرجيم ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن
يهديني سواء السبيل. ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان. قال ما خطبكما؟ قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير. فجاءت إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. قالت إحداهما يا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين. قال إني أريد أن أنكحك إحدى بنتي هاتين على أن تأجرني ثماني حجج فإن أتممت عشرا فمن عندك وما أريد أن أشق عليك ستجدني إن شاء الله من الصالحين. قال ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل. حسبك وجزاك الله. هذا ما سيهي علي حسين سبريه oo ku tartamay 19ka dhexe dugsiga Abu Bakar Sadiq ka soconaya xaafada Kulmis magaalada Jowhar ee wareegii 3aad ayaa intaas ku soo idlaaday gabi ahaanba tartankii uu ka tartamay warbaahinta City ayaa intaas ku soo idlaaday goor waxa uu sugayaa waxay tahay natiijada ama kaalinta uu ka galay tartanka quraanka kariimka warbaahinta City insha Allah hadii Rabbi raali ka noqdo tartanka quraanka kariimka waxa inta uu soconayay inuu qaban ee nooda نود أحد هذيني مع عبد الرحمن يوسف علي يوريبا مع محمد مع الحسن مع القاسم سيدو كريم مع عبد السلام الشيخ حسن الشيخ يوسف ودمانتو كودا ترسن مع المينتا تقمد الجوهر ترتنكا هاي نوهر سن إلا يلبوريق وكليا إن شاء الله قردو وانسوق وقوين دو الله دي ربي رالي كان نغضو انتو سعوني وحايد لسعود سيني يسعون ساري ريقو محمد ياسين مهدي محمد قالفا يوسف يسكي أيها دنكا كامرتك قابيني دنكا فرسمات واشاشا وبعد ستي افهم واسكو دوبان ويدله انت برامش كان مترتن كان ترتن حيكو كل من وحيد لا يهي سلاسي نبات قليو. السلام عليكم ورحمة الله وبركاته.